أزول فلاون آخر فلاون سومة القبيلة قبيلين سومة دمثلام. Comme d'hab, c'est une petite réponse gentiment et وثمثل ملكة معتوب. تخمد الله بنت أحمد بن عدان vraiment elle a bien parlé حدو حنو فلاش mais après ذاكي vraiment أم tu nous as déçus, tu nous as déçus. أسقر رقمني وين الوقت رقمني وين الوقت ثورة سقار رقمني القبايل الوقت سقار رقمني les makistes. Il faut dire la vérité وثما il faut dire la vérité. ثورة سقار كان رقمني القبايل mais الوقت vous avez accusé que les makistes. هما déjà هما ما تب لو ناس يجمع غير لاش déjà رقمنت en tant que vivant رقمنت القبايل هو ال problème. انواع قبايل كتورقم لنا وثما انواع قبايل كتورقم لنا فرحات يتورقم ثورة كاكي يتورقم ايه ثورة مي يموت هما متشكرن تاكل القبايل. ايه من بعد رقم كميد ولو الوقتني ماشي حاجة soi-disant les makistes كمي رقمن تخمض كرا الحوايج واجب انت غير القبايل ماشي كان اللي makistes كان واجب انت غير الحوايج اللي تخمض ماشي ديوت. ايه اش تبلد على حداد دارو الناس وين ماشي ديوت c'est pas la peine هاد نحكو ثم قرنتك ما ذيك كميت تسمكتي غير كميت تبضل مفاعل مدرد انتك يعني يجي غاض الحال. Tu as critiqué معليش tu as critiqué زعما les makistes que vous avez visés. Non الوقت ماشي حاشا les makistes soi-disant كمين يرقمن اكل قبايل يسان النيف يسان الحرارة ارويني ديجالو الناس رقمن كمين ماشي كان حاشا les makistes c'est pas la peine de salir les makistes. ثبضض المستنيض j'ai pas besoin فرحات qu'il va parler au nom de ماتو هو جرى فرحات غادي يهدر شي اسم الناس. اش المعنى الا واش كمي دي critiquer فرحات c'est un vrai sage او سما الا واش كمي دي critiquer غير كمي ها mais الا واش jamais فرحات ne critique personne ترقم انتي des politiciens il leur répond pas. ايه اين كنت خدمات نجالا شتورا Dieu merci لي راه ولا شنو نغلط انا وك غلطنا راه انوا qui n'a pas commis d'erreur اك les politiciens كابين غندزرا انا ونغلط راه سوا ربي لي راه تيما اك ما قلت سماناس ذا خبيت شماثا يزير اك ما قلت الليل انوا ذلالي ذينا انوا ذلالي on se critique اول يجاتي دهمام يقرا ديما نتمغزز نكلا لا كوز نشبه المال داخل الكوري. ايه تخمض un live كيما دا احمد vraiment le premier live je vous tire chapeau تهضر في كلش mais بدا قالت commencé كاس داك السلمعون رقمني القبايل non ton message est clair parce que ترى تقرا رقمني القبايل زعما وفي غدا الدرا جي إيمي تقرر رقمني لما أتشوف كي غاض الحال إيمي ستنيض j'ai pas besoin كون لانت les vidéos انت نسفل j'ai pas besoin que فرحات parle au nom de لوناس كي ماشيين. Il n'appartient pas à toi, oh madame, il n'appartient pas à toi. Lounès appartient à toute la Kabylie, à tous les Kabyles. إنيفيين يتحزبون ما كاين رقمات نتوارقم ولا شنو نتوارقم راه ولا شو همام يتوارقم اتفتش داك مني ازرار الخيل غير كميني همام يتوارقم كميني ولا خرج توارقم هذا ماشي دا حمد راه السرقة من sans arrêt انا نظن روارد نفكو ونتوارقم فرحات كيف كميني غادا كمل حالي مي كمرقمن. C'est ça, c'est comme ça. Il faut s'attendre à tout dans la société kabyle. ذايا كان partagez partagez في الامان. امديني سورفي ها ما ظلم استغفر الله ما قمر، الحمد لله. كاين مرة ولا l'injustice هاد هضره et c'est une réalité. حين تخدمت تخدمت وتنكر لا هين يخدم إذا قرب من المدينة كراين يخدم. افروسا ولدي افروسا يسالو في ساقيا، افروسا يسالو في ساقيا والناس. ايه ايوا القبايل شادينا كاين يا وين السلاح les critiques. Cessez le feu، cessez le feu des critiques القبايل. ايه ثورا كاين obligatoire من répondre، الله غالب من كاكا هي. ثاني ميرس نون في لماني. Bon.